اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، الصلاة والسلام عليك يا محمد رسول الله صلى الله عليه وسلم۔ ساݙے نبی سئیں ارشاد فرمائے کہ الصیام والقرآن یشفعان للعبد۔ حضور فرمایا کہ جݙݨ قیامت قائم تھیسی نا، یا قبر دے اندر، اے ݙو ہی مقام ہن نا، اے سوال و جواب دے۔ قبر اچ سوال و جواب تھیسن تے میدان حشر اچ سوال و جواب تھیسن۔ تو حضور فرمایا کہ جݙݨ انسان قبر دے اندر ویندے یا میدان حشر اچ ویسی، تے جیڑھلے انصاف دا ترازو قائم تھیسی، تو حضور فرمایا یشفعان للعبد، اے جیڑھا روزہ ہے تے قرآن ہے، اے اللہ دی بارگاہ دے اندر بندے دی سفارش کریسن۔ روزہ وی تے قرآن وی سفارش کریسن جنت اچ ونڄݨ دی، قبر اچ قبر دے روشن تھیوݨ دی۔ اے روزہ گفتگو کریسی، ٻولیسی روزہ۔ اللہ ایں روزے کوں زبان عطا کریسی۔ روزہ کیا آکھسی اللہ دی بارگاہ اچ؟ عرض کریسی، اے رب انی منعته الطعام والشہوات بالنہار فشفعنی فیہ۔ روزہ عرض کریسی، اے باری تعالیٰ، دنیا دے اندر میں جیڑھلے ڳیاں سال اچ ہک مہینے کیتے، دنیا اچ سال دے اندر میں ہک مہینے کیتے ایں بندے کول جو ڳیاں نا، تے میں ایں بندے کوں آکھے تیں روٹی نہیں کھاوݨی، ایں روٹی نہیں کھادی۔ ایں بندے کوں میں آکھے تیں نہیں کجھ پیوݨا، ایں بندے نے نہیں پیتا۔ ایں بندے کوں میں آکھے والشہوات، تیں خواہشات توں رک ونڄݨا ہے، خواہشات توں رک ونڄݨا ہے۔ یعنی بیوی دے قریب ہی نہیں ونڄݨا۔ ترے چیزاں دا ناں روزہ ہے، کھاوݨ توں رک ونڄݨا، پیوݨ توں رک ونڄݨا اور بیوی دے قریب نہ ونڄݨا۔ انہاں ترے چیزاں کولوں رک ونڄݨ دا ناں روزہ ہے۔ تے قیامت آلی ݙینہوار یا قبر دے اندر روزہ آکھسی، میں جو ایکوں ترے کماں توں منع کیتا ہئی، اے رک ڳیا ہئی۔ ایں میݙا آکھیا من گھدا ہئی۔ بالنہار، سارا ݙینہہ بکھا ودا رہ ڳئے، ترسا ودا رہ ڳئے، ایں میݙی کنڈ نہیں لوائی۔ اے روزہ آکھسی۔ ڳل سمجھ آئی ہے؟ روزہ آکھسی، ایں میݙی کنڈ نہیں لڳݨ ݙتی۔ دنیا اچ ایں میݙی کنڈ نہیں لڳݨ ݙتی۔ فشفعنی، اے باری تعالیٰ، ہݨ توں میݙی کنڈ نہ لوا، ایکوں بخش ݙے۔ اور ایکوں عذاب قبر کولوں بچا چا۔ تے جیڑھلے انصاف دا ترازو قائم تھیسی، اوں ویلے روزہ عرض کریسی، اے باری تعالیٰ، دنیا اچ ایں میݙی حفاظت کیتی ہئی، ایں میݙی عزت کیتی ہئی، میݙی تکریم کیتی ہئی، ہݨ میں ایندی عزت کرینا، میں ایندی تکریم کرینا، میں تیݙی بارگاہ دے اندر ایندی طرفوں معافی منگداں کہ کوئی اگر غلطی ایندی کوتاہی ہے، اے اللہ، ایکوں معاف کر چا تے ایکوں جنت اچ داخل فرما چا۔ اے تاں ہے روزے دا فائدہ۔ کیندا فائدہ؟ روزے دا۔ قبر اچ ہی فائدہ تے آخرت اچ ہی فائدہ تے دنیا اچ ہی فائدہ، دنیا اچ ہی فائدہ۔ رات کوں جیڑھی تراویح پڑھدے ہیں 20 رکعت، 1 گھنٹہ لڳدا ہوسی یا سوا گھنٹہ۔ میݙی تاں کوشش ہوندی ہے بھائی گھنٹہ سوا، ایں توں زیادہ ٹائم نہ لڳے۔ 1 گھنٹہ، ایندا فائدہ کتنا ہے؟ کتنا ایندا فائدہ ہے؟ حضور فرمایا کہ قیامت آلی ݙینہوار قبر دے اندر تے میدان حشر دے اندر جیویں روزے آکھے نا اللہ دی بارگاہ اچ، ایویں قرآن آکھسی، اے باری تعالیٰ، میں جو ایکوں رات آکھے رات کہ عشاء دے اندر، عشاء دے ٹائم تیں سمݨا نہیں، تیں میکوں پڑھنے یا تیں میکوں سݨنے، تیں میکوں پڑھنے یا تیں میکوں سݨنے۔ ظاہر ڳالھ ہے، ݙو ڳالھیں ہن، یا قرآن پڑھیا ویندے یا قرآن سݨیا ویندے۔ عرض کریسی، منعته النوم باللیل، ایں نندر میݙے اتے قربان کر ݙتی ہے۔ ایں نندر میݙے اتے، یار اساں 1 گھنٹہ ہوندے رات دا، 1 گھنٹہ، ایندا فائدہ ٻہوں وݙا ہے۔ امام مالک رحمۃ اللہ تعالیٰ علیہ 40 رکعت تراویح پڑھیندے ہن، 40 رکعت خانہ کعبہ اچ۔ کتنا؟ خانہ کعبہ دے اندر۔ اچھا، چار رکعت پڑھا کے ول جیڑھا کجھ جو پڑھے نا، ول اوندا ترجمہ بیان کریندے ہن۔ چار رکعت پڑھا کے۔ اچھا، ول طواف کعبہ تھیندا ہئی ست چکر۔ طواف کعبہ کرنا، جیڑھا کجھ پڑھے اوندی تفسیر بیان کرنا، ول چار رکعت پڑھاوݨا، ول اوندا ترجمہ بیان کرنا، ول طواف کعبہ کرنا، ول 40 رکعت نماز تراویح انہاں دے نزدیک۔ میکوں اے ݙسو، 40 رکعت ہی پڑھنا، ول اوندی تفصیل ہی بیان کرنا، ول ہر چار رکعت بعد طواف کعبہ کرنا، ہیندا کوئی ٹائم لڳدا ہوسی، کائنا لڳدا ہوسی؟ اور میݙا ایمان آدھے، ایہے جیہاں لوگاں کیتے بروز قیامت کعبہ وی گواہی ݙیسی، قرآن ہی گواہی ݙیسی۔ کعبہ ہی گواہی ݙیسی، قرآن ہی گواہی ݙیسی۔ لیکن مرحوم اساں ہی کائنی سے، مایوس اساں ہی کائنی سے۔ حضور فرمائے، قبر دے اندر یا قیامت آلی ݙینہوار قرآن ہی اللہ نال جھگڑسی، عرض کریسی، اے باری تعالیٰ، ایں میکوں رات دا پڑھیا ہئی، اپݨی نندر ختم کیتی ہاسی، ایں میݙی عزت و تکریم کیتی ہئی، ایں میکوں سݨیا وی ہئی، ایں میکوں پڑھیا وی ہئی، توجہ نال سݨیا ہئی، توجہ نال پڑھیا ہئی۔ اڄ تیݙی بارگاہ دے اندر تیݙی ربوبیت دا تیکوں واسطہ ݙینا، ایں بندے کوں معاف کر ݙے تے ایکوں جنت اچ داخل چا کر۔ اے میݙے نبی سئیں دا فرمان ہے۔ تے اے سفارشی جیڑھا ہوندے نا، سفارشی بڑا پیارا لڳدے وے۔ دنیا چ ݙیکھ گھنو، کوئی بندہ کہیں دی سفارش چا کرے، ہیں؟ کوئی بندہ کہیں دی سفارش چا کرے کہ میاں اے بندہ آندا پئے میݙا ہے، ہیندا کم کر چا، بندہ ہوندا ہی احسان نہیں لا سڳدا۔ تے قیامت آلی ݙینہوار جیلے نفس و نفسی دا عالم ہوسی، سورج بالکل سر دے قریب ہوسی، بالکل سوا نیزہ جیکوں سݙیندن، اتنا قریب ہوسی اور تانبے دی زمین ہوسی۔ اوں ویلے سفارشی، جݙݨ قرآن سفارشی بݨ کے آسی، ساݙی سفارش کریسی، ایں توں ودھ کے وݙی نعمت کیا ہے میکوں ݙسو؟ کوئی ہولناک کوئی ٻیا مقام ہے؟ ݙسو، قبر توں کوئی ٻیا ہولناک مقام ہے جتھاں نہ پیو، نہ ݙاݙا، نہ بابا، نہ ماما، نہ چاچا، نہ بھرا، نہ دوست، نہ اقارب، نہ بیوی، نہ ٻچے، بندہ کلہا اوں جا دے اتے ونڄ کے قرآن ساکوں چھڑویسی اور ساݙی قبر کوں روشن کرویسی۔ ایں توں ودھ کے ٻیا سفارشی کیا ہوسی؟ کیا منگدے ہیں اساں رب کولوں؟ اے 1 گھنٹے دی محنت ہے، ہک سوا گھنٹہ جیڑھا اساں قرآن سݨنے ہیں یا قرآن سݨینے ہیں اور ݙینہہ دا روزہ رکھینے ہیں۔ اللہ تبارک و تعالیٰ ساکوں قرآن اور روزے دی تکریم عطا فرماوے، عزت اور اللہ پاک کی مہمان دی ساکوں تہہ دل نال عزت کرݨ دی توفیق عطا فرماوے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وآله وأصحابه وبارك وسلم۔ اے باری تعالیٰ، آقا علیہ الصلوٰۃ والسلام دے واسطہ جلیلاں نال نماز فجر پڑھی سے، اپݨی بارگاہ دے اندر قبول۔